capital, instrument ou action, ولكن اللي زايد في la politique budgétaire هي خصنا نعرفوا حتى les conséquences. Alors ملي كنقولوا la politique budgétaire, هنا l'État va réaliser les objectifs économiques, mais cette fois-ci en se basant sur des instruments budgétaires. Ça veut dire الدولة غتعتمد على أدوات ديال الميزانية. ملي كنقولوا الأدوات ديال الميزانية, c'est tout simplement les recettes ديالها ou les dépenses ديالها. أول حاجة قبل ما نهضروا على la politique اللي غدير l'État, خصنا بعدا نهضروا على les situations. L'économie إما كتكون en expansion et إما كتكون en récession. L'expansion c'est الازدهار, la récession c'est الركود الاقتصادي. L'expansion économique هي واحد la situation اللي كيكونوا فيها لي ديبونس ديال ليطا اكثر من لي ريسيت ديال ليطا، يعني ليطا كتخسر بزاف. هاد لا سيتوياسيون ايكونوميك اون فيت كتبان زوينه. علاش كتبان زوينه؟ حيت لا برودكسيون elle est élevée, aussi il y a une augmentation du revenu et du pouvoir d'achat. Mais ملي كنقولوا augmentation du pouvoir d'achat directement هنا كيكون عندنا un problème ديال l'inflation. Ça veut dire l'inflation est élevée, qu'il y a une augmentation des prix et en même temps qu'il y a un déficit budgétaire élevé. C'est quoi un déficit budgétaire? Ça veut dire les dépenses de l'État qui بزاف من les recettes ديالها. Face à cette situation et face à ces deux problèmes, l'État a dit une politique. La politique اللي غدير l'État هي la politique de rigueur ولا la politique de stop اللي معروفه بالسياسه ديال التقشف. Alors, شنو هما les objectifs de la politique de rigueur? حيت l'inflation est élevée, on doit baisser l'inflation. Ça veut dire lutte contre l'inflation. خصنا نقصوا من l'augmentation des prix. L'objectif الثاني حيت عندنا un déficit budgétaire très important, on doit réduire le déficit budgétaire, يعني خصنا نقصوا من العجز ديال الميزانيه. En même temps, il a كانت عندنا une récession, ركود اقتصادي. Ça veut dire نقدروا نقولوا l'économie elle est fatiguée. Fatiguée, ça veut dire la production ناقصه, la demande ناقصه. هنا كيكون عندنا un problème, c'est que le chômage كيكون élevé, c'est normal, ou même la croissance économique كتكون très faible. Face à ces deux problèmes, l'État كيدير une politique. La politique, l'objectif d'elle, c'est de la croissance économique, de la création d'emplois, qui dit ça veut dire augmenter ou la relancer. Donc, une politique de relance ou une politique de go. C'est clair? Sinon, les objectifs d'elle, lutter contre le chômage, qui fait et augmentation de la croissance économique. باش نحققوا هاد الاهداف ولا هاد les objectifs finaux كيخصنا des actions. كاينين les actions par les recettes ou كاين des actions par les dépenses. يعني في la politique de rigueur, l'État va utiliser les recettes ديالها ou les dépenses ديالها وحتى في la politique de relance, l'État va utiliser ses recettes et ses dépenses et plus précisément في les recettes, الدولة غتخدم بلي recettes fiscales ولا les impôts. المشكل اللي كاين هو اننا خصنا نقصوا من الانفلاسيون. باش نقصوا من الانفلاسيون خصنا نقصوا من لا دوموند. اي باش نقصوا من لا دوموند غادي نغليو على لي زاجون ايكونوميك الضرائب. دونك كنديروا اون اوغمونطاسيون دي ريسيت فيسكال ولا اون اوغمونطاسيون دي زامبو. بحال هاد لي زامبو, l'impôt sur le revenu, l'impôt sur les sociétés et la TVA اللي كنخلصوها كاملين اللي هي لا تاكس sur la valeur ajoutée. une fois الدوله غادي تطلع الضرائب وغتغليهم, غيبداو الناس كيشريو قل. وملي الناس كيشريو قل, baisse de la demande, automatiquement baisse de l'inflation. Et en même temps, il a طلعنا المداخيل ديالنا و les impôts, غادي تزاد le budget de l'État, وغتكون عندنا une augmentation des recettes fiscales et recettes budgétaires. En même temps, خاص l'État باش طلع normalement باش تنزل l'inflation et باش تزيد le solde budgétaire ديالها, خاصها ضروري تنقص من les investissements ديالها حيت c'est normal, عندها un déficit budgétaire, عندها عجز. شي واحد اللي ما عندوش فلوس واش مازال غيزيد يصرف اكثر؟ نو. دونك ليتا كتنقص من لي انفستيسمون ديالها. سي سكون ابل ريدكسيون دي ديبونس دو ليتا, سوا لي ديبونس دانفستيسمون سوا لي ديبونس دو سالير, يعني لي سالير اللي كتعطي الدوله. او ميم طون اي لو كونترير هو ملي ليتا غتبغي دير بوليتيك دو ريلونس, يعني هنا ليتا خصها تعاون ليكونومي باش تطلع لا كروسونس, باش تنقص من لو شوماج. باش دير ليتا هادشي شنو كدير؟ كدير لو كونترير, كتنقص من الضرائب وكتزيد في الاستثمارات. Alors baisse des recettes fiscales, l'IR, l'IS, la TVA et bien sûr هادشي غيخلي ان le pouvoir d'achat غيتزاد, la demande غتزاد et par la suite غتكون عندنا une hausse de la croissance économique et une baisse du chômage. En même temps, l'État خصها باش تزيد في la croissance, خصها تزيد في l'investissement. يعني غتزيد في الاستثمار اللي هو الاستثمار ديال الدولة, l'investissement public. Donc دير une augmentation des investissements.
وتزيد حتى في لي سالير ديال لي فونكسيونير باش حتى هما ils vont demander plus يعني غيشريو اكثر وإلا شراو اكثر اوتوماتيكمون لا كروسونس ايكونوميك غادي تطلع. بقاو لينا اخر بارتي هما لي كونسيكونس ديال لا بوليتيك بودجيتير. الا درنا اون بوليتيك دو ريغور عندنا دو كونسيكونس بوزيتيف. غادي تنقص الانفلاسيون غادي نقص لو ديفيسي بودجيتير كيف ما بغينا ولكن اون ميم طون راه الا غلينا الضرائب على الناس وعلى لي زونتربريز ils vont créer moins d'emplois دونك يطلع لنا الشوماج وغتنزل حتى لا كروسونس ايكونوميك. ولا غلينا بزاف الضرائب على الناس ما غاديش يبقاو يخلصوا الضرائب وهذه اللي كنسميوها ليفازيون ولا لا فرود فيسكال. تهرب الضريبي ايفازيون فيسكال الغش الضريبي لا فرود فيسكال كيف ما كنقولوا ترو دامبو تو لامبو. الا غلينا الضرائب بزاف ما يبقاوش الناس يخلصوا الضرائب. دونك هذه بالنسبه لي كونسيكونس ديال لا بوليتيك دو rigueur. بالنسبه لي كونسيكونس ديال لا بوليتيك دو ريلانس حتى هي فيها دي كونسيكونس بوزيتيف و دي كونسيكونس نيجاتيف. كيف ما كتشوفوا بوزيتيف كنديروا لهم بلس ونيجاتيف كنديروا لهم موان. الا درنا اون بوليتيك de relance, automatiquement on va augmenter la croissance économique. C'est normal. حيت هاد لي زاكسيون هادو كاملين l'objectif ديالهم c'est augmenter la croissance économique. baisse du chômage هادو لي زوبجيكتيف بوزيتيف. ولكن الا عاوتاني رخصنا الضرائب بزاف على الناس غيبداو يشريو بزاف ils vont demander plus غادي تطلع لينا لانفلاسيون يعني l'augmentation des prix et en même temps الدوله ملي غادي تخسر بزاف غاديبونسي بزاف وغتدخل قل اوتوماتيكمون غتكون عندنا اون اغرافاسيون ديال لو ديفيسي بودجيتير يعني غادي يتاغرافا لو ديفيسي بودجيتير يعني غيولي تدهور ديال الميزانيه ديال الدوله حيت خسرات بزاف. اي بقاو لينا دو زيفي امبورطون خصكم تعقلوا عليهم مزيان ملي الدوله كدير اون بوليتيك دو ريلانس وهي ما عندهاش الفلوس كاريمون خصها تسلف. اللي كتسلف الدوله هنا كاينين جوج ديال لي زيفي. الا الدوله تسلفات من لو مارشي انترن يعني من لو مارشي لوكال يعني من عند لي بنك غتحرم القطاع الخاص من التمويل. هذا سميتو effet d'éviction. Ça veut dire que c'est quoi effet d'éviction? Pénalisation du financement du secteur privé par le financement du secteur public. غنفينونسيو الدوله وي ولكن لو بروبليم سو كو القطاع الخاص ما يبقاش ليه لو فينانسمون. هذا سميتو effet d'éviction. وليفي الاخر هو effet boule de neige. شنو هو effet boule de neige؟ سو كو الدوله ملي غتاخذ بلوس دو كريدي غيتزادوا لي كريدي ديالها باش تخلص هاد لي كريدي خاصها تاخذ دوطخ كريدي باش تخلص هاد لي كريدي ولي زانتيري خاصها عاوتاني تاخذ دوطخ كريدي كيبقاو لي كريدي غاديين وكيكبروا. سي سكون ابل effet boule de neige بحال شي كره ديال الثلج لحناها من فوق الجبل بقات غادي كتجمع حتى ولات اون بال تري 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 غراند. وهنا غنرجعوا للاسئله اللي كيتحطوا في لا بوليتيك بودجيتير. السؤال الاول بريسيزي لا سيتوياسيون ايكونوميك في لا بوليتيك بودجيتير. Vous allez répondre par expansion ou la récession. على حساب هادشي اللي شفنا. السؤال الثاني بريسيزي التيب دو بوليتيك واش ريغور ولا ريلانس. بيان سور كيفاش غنعرفوا من لي زوبجيكتيف ديال ليطا ولا من لي زاكسيون ديالها. الا بان لنا الدوله كتطلع لي ريسيت فيسكال وكتنزل لي ديبونس بوبليك سي بوليتيك دو ريغور. الا بان لنا ليطا كتهبط لي ريسيت فيسكال كتطلع لي ديبونس بوبليك سي بوليتيك دو ريلانس. السؤال الثالث ولا الرابع اللي نقدروا نلقاو relever une action par les recettes ولا une action par les dépenses. الا قالوا لكم relever une action par les recettes غتمشيو تقلبوا على شنو دارت الدوله للضرائب. واش طلعت الضرائب نزلت الضرائب بشحال تخرجوا لا فراز وكتجاوبوا بها. الا عطاكم une action par les dépenses غادي تجاوبوا يا اما بالانفستيسمون يا اما بلا ماس سالاريال. غتشوفوا ليطا شنو دارت الانفستيسمون واش طلعت الانفستيسمون ولا نزلت الانفستيسمون. فوالا دونك هادو هما لي كيسيون اللي كيتحطوا وكيبقاو لينا لي كيسيون ديال لي كونسيكونس حتى هما كيتحطوا بزاف. relever deux conséquences positives deux conséquences négatives ديال لا بوليتيك دو ريلانس ولا دو ريغور ولا كيعطيونا دي كيسيون على هاد لي زيفي اللي شرحنا. effet boule de neige effet d'éviction. بحال effet d'éviction كاين واحد لا كيسيون كتحط بزاف كيقول لك بريسيزي l'impact de financement de l'État ou le recours au trésor au marché local. اللي قال لك بريسيزي l'impact du recours du trésor au marché local غتقول effet d'éviction. وبيان سور غنشرحوه بالاكسبليكاسيون ولا لا فراز اللي كنا شفنا. دونك لا بوليتيك بودجيتير فيها دو طابلو il est très important. غنعاودو نكتبوه غنديطايوه مزيان. Si jamais vous avez des questions n'hésitez pas à les poser. N'oubliez pas économie facile.